ڪچي سر ٿو ڏيانء. ساري رات قرآن پڙهه جي سوني نه ٿي ته صبح جو ڳڀا ڪري ڇڏيندومانء. اچي قرآن جي قاري قرآن پڙهڻ تي زور ڏنو آ. فرمايو بسم الله الرحمٰن الرحيم. فرمايو الف لام ميم. واقعو ته تمام وڏو آ. پهريون سپارو ختم آ، ٻيو سپارو پڙهي ويو. جڏهن 15 سپارن تي پهتو آ، دانهون ٿو پيو ڪري، الله منهنجي زندگي جو مسئلو آ، جان جو مسئلو آ. الله ساري رات گذري وئي، الله تنهنجو قرآن پڙهيو آ، سر ته اوڙي جو اوڙي آ. الله اڪبر ڪبيرا. صبح ٿيڻ ۾ باقي گهنٽا بچا، ايڏو بادشاهه جو نوڪر آيو، چي حافظ تو وٽ نظر ئي.